ان تواڈے سامنے کچھ منٹ واسطے ننا زاکر زاکر لبید سید رجب حسین شاہ صاحب اے ذکر محمد والے محمد بیان فرمان گے ان دے بعد زاکر سید علی نقی باس صاحب ذکر محمد والے محمد بیان فرمان گے جی بسم اللہ بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ اور انہاں دے فورن بعد آلے جناب قبلہ ذاکر لبیت کی لباس اندری صاحب ذکر محمد والے محمد بیان فرمان گے اور انہاں دے فورن بعد آلے جناب قبلہ ذاکر لبیت غلام عباس صدفی صاحب ذکر محمد والے محمد بیان فرمان گے اور اوہی شبیہ زلجنہ سرکار امام حسین علیہ السلام بیان فرمان گے قبلہ ذاکر لبیت رجب علی شاہ دعائے امام زمانہ حجت الہدا ولی الاسر اللہم قل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی حاضر صوت وفی کل ساعت ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلا معائنا حتی تسکنہ وذکاتہ اتمت عوفیہ طویلا اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی.